تمن چیز چھکا ونی ان گٹ من ہتا شات وہر چترینا ونی کات فکر ہتا سبجی وہر چترینا ونی کات فکر ہتا ریٹائر گم تہ چترینا ونی کات فکر ہتا شڑن ہن شڑ لبن والا ون چترینا کات فکر ہتا بی ٹیک کرن والا بی بی اے کرن والا ایم بی اے کرن والا ایم اے کرن والا ایم کام کرن والا ون چترینا کات فکر پوشید چھئی آلو دیوان عقلن حارت یوان مگر جاہل چھ روزن بے خبر لا الہ الا اللہ وفی کل شیء لہ آیا تدل علی انہ واحد اگر کائنات پہ غور کرخ یہ ون عربی شاعر وفی کل شیء لہ آیا پریت کن چیزس اندر چھے رب العالمین سند آیا نشانی تدل علی انہ واحد پریت کان چیز شی دلالت کرن میں حیت دن وول ذات پاک حضرت اللہ فارسی شاعرن تہ ونیو ہر گیا ہے کہ میں از زمین رویت کہ وحدہ لا شریک اللہ میں گویت یس تہ گاس کٹس زمین اندر چھ کل کڑان یہ گاس کٹ چھے ونن میون سبزہ زار لبن والا میں شکل صورت لبن والا یہ شکل صورت چھے نہ میں پنن کمال یہ سبزہ زاری چھے نہ میں پنن کمال یہ حیت کی پیت چھی میں دن وول پروردگار اویل تہجد نماز خاطر اس قدم مبارک کرن پیش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھی بستر مبارک پیٹھ تشریف مبارک تلن سورہ آل عمران پتم آیات کرن تلاوت تھی تھو تم یاد مسلمانو پنن اولادن کریو یاد پنن کورن پنن گرکن کریو یاد فرماون ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب پروردگارو بوت سی چانی حکم رات کیوں تھود تہجد نماز ادا کرنے خاطر مگر بسی پڑھن یم آیات ان فی خلق السماوات والارض بے شک آسمان چ پد کرنا سندر زمین پد کرنا سندر آسمان کس تخلیق سندر زمین کس تخلیق سندر واختلاف اللیل والنہار دولی ہن نظام تو روتلی ہن نظام وشن پت لآیات لأولی الالباب آسمان اس کو نظر تراؤن پتی یہی کاتی ونسا عذاب النار
پاک تو منند مگر بہ تہجدس وتھن وول چھس تہجد وز کر زارا پار پھکنا ادا بنار از دج نجات از نار از دج نجات از نار جہنم کاشر پٹ ون مولوی صبن دل بہر سو کرنا در لا الہ الا اللہ تلا مت بوز ایک سن بے سن تلا مت گس اور یور سے کیا کرے اے دل بہر سو کرنا در لا الہ الا اللہ انوار وحدت جلو گر لا الہ الا اللہ تصبچ آنک کرک نبر اسبیت آنک کرک نبر جماعت پرستی ہز آنک کرک نبر پن پان دخ سٹھا داد سالڈ مستحکم مضبوط انصاف پسند پیش کر ژپر نظر آیات تو نشانی کم سنس ذات پاک حضرت اللہ انوار وحدت جلو کر لا الہ الا اللہ کت کت چیزس اندر گلن ہم بلبلن ہار تارن سمبلن پوشن کن دے نظر آ جانورن کن دے نظر آ پرندن کن دے نظر آ چرندن کن دے نظر آ نباتاتن کن دے نظر آ جماداتن کن دے نظر آ کلین تو کٹن کن دے نظر آ یت کائنات یپر پھیرک تو تپر اندر گلن ہم بلبلن ہار تارن سمبلن ورد زبان شام و سحر لا الہ الا اللہ صدبہ آسن شنگت جانور آسن تسبیح کرن بیان چت مین ایون سمجھ تم دپن صبح پھل یہ صبح دن وول ذات پاک حضرت اللہ اندر گلن ہم بلبلن ہار تارن سمبلن ورد دبا شام و سحر لا الہ الا اللہ یم نہیں ہوتا کنتھو ستارن کیا ونن وصف پاکے ہیں ظلمنن شمس و قمر عرض و سما لا الہ الا اللہ چت میں کیا وانیا پوشید چھوئی آلو دیوان اوکلن حارت یوان تمن چیز دشکا ونی آئین گیٹی مز ہتا شیعت ویرے چطری نا ونی کات فکری ہتا چجی ویرے چطری نا ونی کات فکری ہتا ریٹائر گیم تے چطری نا ونی کات فکری ہتا شوڑن ہن شوڑ لبن والا ونی چطری نا کات فکری ہتا بی ٹیک کرن والا بی بی اے کرن والا ایم بی اے کرن والا ایم اے کرن والا ایم کام کرن والا ون تری نت فکر پوشید آلو دیوان اکلن حارت یوان مگر جاہل چھ روزن بے خبر لا الہ الا اللہ جاہل چھ روزن بے خبر لا الہ الا اللہ